سلامات كبرت تملكتي همي لكم دحنا ديكم همي تكون لكم أنا دحنا أي أملاكي مسكن صبق لكم سخم لا أولى لكم وصبق تكونوا تسفى جبر آه، جم ساري حماتي هم تلتلمدا جم ساري حماتي كبرت تملكتي بس ما عم جم أروجود هم زليو على فيسبوك وي على يوتيوب وي على تيك توك لخنا لتستخخله ቅርፂ ኣካላት ለለዋ ጓል ኣንስተይቲ ወይ ወዲ ተባዕታይ የሪኢኻ በቃ ማለት ኢሉ ጅም ኸይዱ ስራሕ ኣቢሉ መፂኡ ስራሕ ኣቢሉ መፂኡ ለበሎ ለሃም ዓይነት ነፍሲ ለሓዘ ለግነ ይመስለካ ማለት ኦረዲ በቃ ጅም በፂሕ መፂ ገለ ክብለካ ተሎ ሰብሲ ከምዚ በቃ በፂሑስ ኣብኡለሎ ሕጊጡ ኣብኡለሎ ድኻሙ بقى خيل خاري خايوا سمي خايس ببيني كلكم دليل لك إذا طبقت أرضي إذا بورت ليلا إذا جلجلت أوجم قيدها مولو خانت مالتي لك بغلط ما بحيل أيام تعطو أنا حفتكم جميرة أولى اللي خليت أميو لنا يوم مالتي كأوجن كان أقولكم يا خالي مالتي أو بس ما لا بخو يا جزء نورخلا بخوخو بقى موت سئل موت لا ورخ يلي صرح لكم مالتي إذا أكلتي إذا أداوي إذا أجاري ليلة ما دخوينو أنا بيزوي جيم جالس رح يفلتي قدم يذكرني إيروبيكس نجار على سفر ويا جلال نور يجن حف جلال نور إنبي همزة أقعد لا العلقو لخنا خنتال لا أي خنتاليو وسجن 10 كيلو يا يلو لأني زي لسلتنا النقلة 10 كيلو كويا عايزة خويدي 14 كيلو كويا يلني لا يجن حف كبلو كنت طالي له خنني اي خولي فاور اسو ايدي فاس شكي قبر ايدي اقري له بركي كوي حزني ولا كوي تاي معاري للي هو دراماي حيال دراماي للي زورو جن مالتي كبرات ملكتي جيم مسرح جميره بطعم خبيدو جيم مسرح تو اولو تريند ملم مادسي خبيدو بقى بعلو نفس السيستم عتيخا بقى همو نالمد خايو تختلخا نقصالو اي حريف مبي حازقن تو بقى عقوتاتيو زقلعنا تجميرنا يول لنا سراحتات بطعمي خبيديو بطعمي لبورج مقنا سيغبرلي زخل حق طيلخا لبورج مقنا سيغبرلي لا خو قلنا بحق لا لو طلقن نخنا بقى انا يكون يدو الساعه لو علي جن لوشت أي لأموري لو طلعم تأخون خوانا نس لبلغي مثلا لا استاذ غواوي مالتي استاذ غواوي أول غنص مثلا لا وزخيب ليس نشتيس نحنا نيكم يدو لو تسفاسني إنيو قنص هم لخون خسي تسفاسني إنيو يبلغكم كبرات ملكتي زيلا هذه جيمي سريحة بوجيران دجنا أسيزة تتودع دي إسلال أنا هم بتعملوا ده أسيزة زنا فروت تانك زنا فرتا نجر قول عليه حس خاص للغنخا بينها سلالي خنخا لا كفل خاص للغنخا بتعملون دمو أسيزا جوابير متعني أخم أسيزا خد فيديو زورو جيرا متعني أخو حزل لهم تلتلمدا مكبيك سرحية مالتي كورات ملكتي جزاي لهم زعرنج جيرا يللخو سراريها زي أبونا إيه أقل ليلة بناي رأيو جزاي مقبي سراري حمد زي زي أبونا يكستي كوفيلة مالتيو نأخم ستوري لا نقرخكم أولي لي خلاي دك إحزي كبيت مرتك متعين فتنعين للوا ساي لواق أنا بحارة مقونا كنو اللينا مالتي أنا ندقنا حق طوا بصحة حواتي حتي تخناني خن هما عينت أنت لكن هما عينت كيز لكن تو لسمعنا سمعتات لسمعكن أو كومنت للصحف خنان لي دوي خن لحتى تخناني أو زعدنا للخن أو دجال للخن بواتساب لواقع خنان مو تمساسال يو كيز نادك أنستي سلالخنا أوردي قلعت ولت لخامس وتتحيز عندنا لمسو لما داوي لخونو نهيوت ستايلنا لافتو أنا لله عينت درجة أسخن لهم تلوقع خناني كبسحنا خليمو
اسخن تاي نقبر لبالقناني هما يحفتخن مقبلة بليه تحلالفو السو بليه يحلف أنا لبزي أقص إيه خويلة حباشا تطايله بقى اوه صت ولا سامري صت يا سمع خوي نخونه باني قال ملا ازيهم بعروز بعد مكرني بعد باستا قال عين فالت يجرش ولا حلا عين بحالي بقى خلخليو زرو انا اللي بلعلو ነገር خدت ጊዜ ምግብ ልበልዕለኹ ሓዲኡ ጁስ ዓይነት እዩ ከምቱ ኸዚ ክሰርሖ እየ ሓዲኡ እንደገና ምሸት ቅልል ዝበለ ንእሽተይ እንጀራ ወይ ሕምባሻ ብዓረስና ብስገም ገይረ ማለት እዩ ናብ ሓቂ ሓያል ለውጢ እኒአኒ ኣብ ዝሓፀረ እዋን ማለት እዩ ገይረ ምሸት ኮላይ ቅልል ዝበለ ንእሽተይ ሕምባሻ ንኣብነት ኮይኑ ብዓረስና ብስገም ዝተሰርሐ ሕምባሻ بحمل جيرة زي حمل እንደገና ለብለብ ቢለ በጣም ለይብሰልሁ ወይ በሰላጣ ገይረ ወይ ለርብዕ እንጀራ ብንእሽተይ ሰላጣ ገይረ ለላ ቀድመ ቢለ ያጋ 12 ሰዓት ወይ 1 ሰዓት የልድረር ካብ ድሕሪኡ ቀትሪ ግን ሓዚ ዝሰርሖ همቱ ኩሉ ሻዕለ ነግረኩም ቺያሲድ ገይረ አናናስ ስትሮበሪ ባናና ጅንጅብል ለሚንና ማይ ገይረ እዚ خبيله ጁስ ሰሪሐ يبلا طعمي بايزوي زيتون يلطعم الناس قطم بلا حانت برچقو نيرا فز سللبلني خلت برچقو مغبار جميرن يهم كاو بطعمي لغرمكم شنتي تعطت لكم لا معناتيو حيال مغي بليعكم هم لحدركم وي حيال مغي تحت لا ولعكم هم لقنكم يهم شنت ቤት ኸይድኩም ትነጻጽፉ هم عينت ዘርኸብ ደይ ነበረ ዝቦርጭ ድዩ ዝስብሕ ድዩ ታይሆም ዝይሉ ለውፀን ለወልዖ ለወላዕኹ ለይብለይ ለሰተኹ ለይብለይ ግን ዝቦርጭ ሎ ይኾን ልብል ባዕለይ መቸስ ይርዳእ ኣለኹ ካብኡ ለሃለ ሄልዝ እዩ ብጣዕሚ በቃ ንኾነ ስሙዝ ዝኾነ እዩ ትሰትዮ ተለኻ ኣብ ልዕሊኡ ንኾነ ልህበካ ሪሊፍ እኒአዎ ናብ ሓቂ ማለት እዩ ስለዚ ንስኹም ለክትምክርዎ ብዘጋጣሚ ዝዕድመኩም ክብራት ተመልከተይ ጁስና ብሓደና ኸድና ናዳለና ኣብ ልዕሊኡ ለ ስቶሪ ክነግረኩም እየ ንኹልና ሙሉ ደቂ ድምፂ ዩቲብ ቻነል ክትሪኡ ብክብሪ ዕድመኩም ሰናይ ምክትታል ለኣኹም ለላየለ ዝኸበርኩም ተመልከትና ናሎማዓንቲ በዓል ታሪክ እንደገና ኣብዚ ኣብ ከተማ መቐለ ይነብር ነይሩ ሕዚ ብስራሕ ምክንያት ኣብ አዲስ አበባ ደሎ ተመልካት እዩ እሱ ናቱ ታሪክ ናብ ተመልከተይ ከቀርበሉ ኣዋጊዕኒ ተመልከተይ እንደገና ሃምቲ ዝተለመደ ርእይቶኹም ኣብ ኮመንት መውሃቢ ጽሓፍሉ ኢኹም ከምብዎ ስለልኾነ ማለት እዩ እዚ ተመልካት እየ ኣብዚ ኣብ ከተማ መቐለ ንሃለየ ኦልሞስት ቅድሚ 11 ዓመት ግርጉር ነጋዳይ ከም ዝነበረ እዩ ኣዋጊዕኒ ለይነግዶ ነገር ኣይነበረ ብፍላይ ኣብ ኣሕመልቲ ኣብ ሽንጉርቲ ኮሚዶሮ ፍሉጥ ነጋዳይ ከም ዝነበረ ካብኡ ብመዓልቲ ኣታዊኡ ብጣዕሚ ልዑል ቅርሺ የግኒ ከም ዝነበረ ሆም ኢሉ ናሸቀለ ዝሃለየ እንደገና ልገርም መርዓ ገይሩ ብፉሊ በዓልቲ ገዝኡ ተመርዒዩ ክልተ ቆልዑ ከም ዝወለደ ካብኡ እቲ ዝሰርሖ ዝነበረ ስራሕ ካብ መኪና ላራገፈ ላብ መከፋፈልቲ ዝኾኑ ደንበኛታቱ ለሃበ ካብ ኪሎ ልተወሰነ ላትረፈ ግን 2-3 መኪና የግኒ ስለልነበረ ይመጽኦ ስለልነበረ ካብ 2-3 መኪና ክራባሕ ተሎ እንደገና እቲ ኣታዊኡ ብጣዕሚ ብዙሒ ልዑል እዩ ኮይኑ ነይሩ ካብኡ እንደገና ዳርጋ ኣብ ሶሙን 5 መዓልቲ እዩ ልነግድ ነይሩ እቱ ንግዱ እንደገና እስካብ 5 ሰዓት ኣብለሎ ካብ ንግሆ ማለት እዩ እስካብ 5 ሰዓት ረፋድ ኣብለሎ ስራሕቱ ንግዱ ወዳዲኡ ካብኡ ልተረፈ ነዊሕ ግዜ እንተስ ቤተሰቦ ምጥያቅ እንተስ ደቁ ኣብ ምሕብሓብ እንተስ ሓምል በለን ድሓር እንደገና ምስ መሓዙቱ ኮይኑ ቢራ ኣብ ምስታይ ይሕልፉ ሓምል ነበረ ካብኡ በሽዒቱ ቅርሺ እንደገና ቶሎ ኣብ ዳሕና ማእኸላይ ዕድመ ንሃለየ የግኒ ብምንባሩ ናቅርሹ ቫልዩ ኣጸቢቑ ለይተረድአ ብምንባሩ بقليلو يطفوي ينقلاتوي هم نبرة قرش واقعني كاو لتمرعها بعلت جزو محازاني راتا اتا محازا بعلت جزاي كوانا مالتيو نقح لبلتي نقرات بعمقات التمرمري بمنبارة أني بعلت جزاين بأصلو من جدي لانا ديت سنيحة
ካብኡ በዓልቲ ገዛይ ሓራስ ኣብ ዝነበረትሉ እዋን እታ መሓዛኣ ብሽም ሓራስ ክትጥይቕ ላበለት ላብ ገዛና ብተደጋጋሚ ምምፃእ ከምኡ ላበለትለ ምሕዳር ጀሚራ ና ስራሕ ባህርያተይ ለ ድሓረታት ብለምፃኽዎ ሓደሽቲ ልምድታት ለ ምስ በዓልቲ ገዛይ ዝተወሰነ ንተዓናጨቕ ንኮራፈፍ ኢግኖር ኮይና እንተወሰነ መዓልትታት ንቕኒ ብምንባርና እዚ ክፍተት እዚ እሳ ምስትውዓል ጀሚራ እታ መሓዛኣ ምስትውዓል ምስ ጀመረት ንኣየ እንደገና ኣብቲ ገዛ ኣብ ልኸደሉ እዋን በዓልቲ ገዛይ ብገርሃ ኣቐርብሉ ከምዝግበርሉ ከምዝኾኑሉ ትብላ ብምንባራ እሳ እንደገና ብፍሉይ ትኹረት ክህባ ብልኽእለሉ መንገዲ ተጠቒማ ውሽጠይ ክትሓብለኒ ውሽጠይ ደስ ክትብለኒ ጀሚራ ከምኡ ኢልና ናነበርና ንሓለና ብርግፅ እንተወሰነ እዋን እያ ምሳና ነቢራ ግን እንደገና ገዝኣ ኣብቲ ከባቢና ብምንባሩ ኣነ እንደገና ስኢለ ብለይ ተረድአኒ ኩነታት ክሓስባ ጀሚረ ነገራት ዝተበላሸየ ኣብዚ እዩ ክርስትና ና ውላደይ ቀሪቡኒ ሽርጉድ ይብለሉ ኣብ ዝነበርኩ እዋን ምስ በዓልቲ ገዛይ ህንድዚ ሰብ ይፅዋዕ ኣይ ህንድዚ ባ ይኹን ክዳን ከምዚ ምረፂ ኣይ ከምዚ እየ በቃ ኒአኩም ኢዶ ናህልኽ ነገር ውሽጥና ስለ ለይሰዓነወና ለይፀበቐና ናህልኽ ነገር በቃ ክንረዳዳኢ ክንሰማማዕ የኽኣልናይ ኣብዚ ግዜ ኣነ ንበዓልቲ ገዛይ ኣብ ዝደለኹሉ እዋን ህንዲ ቀጥታ ላብኣ ደው ኢለ እዝየ ልብላ ነዛ መሓዛኣ ኣጋኒንማ ከምዝበልያማ ከምዝኾነ በልያማ ላበልኹ ምድዋል ጀሚረ ብርግፅ ከዚ ኮይነ ክሓስቦ ተለኹ ብጣዕሚ እዩ ዝገርመኒ ብጣዕሚ ለይናሳሕ ግን በሽዑትኡ ግን ክርድአኒ ይኽኣለይ በቃ ደው ኢለ ላብኣ ከምዝበልያ ላብዙ ድሒዝኽያ ትሓልፊ ብሓደ ድኾም ዝትገብራ ላበልኹ እቲ ኣብ መንጎ ባዕለይ ኣብ መንጎ በዓልቲ ገዛይ ዝነበረ ክፍተት ብጣዕሚ ክሰፍሒዋ ቦታ ክህልወይ ገይረ እየ ካብኡ ክርስትና ናብ ውልደይ ኣብ ዝነበረሉ መዓልቲ ምስታ በዓልቲ ገዛይ ስለ ለይተረዳዳእኹ ምስታ መሓዛኣ ግን ኣዝዩ ሰላማዊ ዝኾነ ርክብ ፈጠርኩ ካብኡ ቅርሺ እኒአኒ ኣብ ልዕሊኡ ኮላይ ዝናለ እኒአኒ ህንድዚ መኪና እኮ ኢለ ራግፍ ከምዘቢሉ እኮ እያ ልሸጥ ልበሃል ዝናታት ለ ስለ ነበረኒ በቃ ነገራት ንኣየ ኩሎም ቀለልቲ ገይረ እየ ልወስዶም ነይረ ምንም ለዓብየኒ ነገር ልፅግመኒ ነገር ክህሉ እዩ ኢለ ገሚታ ይፈልጥ ብምዃኑ ድማ ምስታ ዓርኪ በዓልቲ ገዛይ ሰበይቲ ርክብና ኣሕጊርና ንምቕፃል ባዕለይ ኣዳለኹ ኣብቲ ክርስትና መዓልቲ ምስ በዓልቲ ገዛይ ኣብ ህንዲ ምስዕሳዕ ምስታ መሓዛኣ ናሳዕሳዕኹ ልኾነ መስተታት ናቲ ክርስትና ለሰቴ ስለ ዝነበርኩ ለየድሊ ትንኮሳታት ለየድሊ ምርድዳኣት ኣነ መሓዛኣይ ምፍጣር ጀሚርና ብጣዕሚ ዝገርመኪ እታ በዓልቲ ገዛይ ምንም ዝጠርጠረቶ ነገር ኣይነበረ ኣነ ግን ንኾነ በቃ ትርድአኒ ላትኾን እያ ብልብል መንገዱ ለዓዓ ከናድድ ብልመስል መንገዱ ቀፀልኩም ከምቲ ዝነገርኩኹም እታ ዓርኪ በዓልቲ ገዛይ ብጣዕሚ በላሕ እያ ነይራ ነገራት ናብ ባዕላ ንምቕያር ትኸዶ ነበረ ሲስተም ሕዚ ኮይነ ክዝክሮ ተለኹ ብጣዕሚ እዩ ዝገርመኒ ሓደ ቆልዓ ወሊዳ ዝተፋትሐት እያ ነይራ ካብኡ ኣብቲ ምሸት እሱ ሳዕሲዕና ክርስትናና ሰኒና ሰብና ኣፏኒና ምስ ወዳእና ንዓናይ ደገ ብልብል ኣፏኒን ናብ ገዛይ ብልብል ሒዘያ ወፃኹ ኣብቲ መዓልቲ እሱ እንደገና ኣምና ውልደይ ክርስትና መዓልቲ ምስ ንበዓልቲ ገዛይ መሓዛኣ ለየድሊ ትንኮሳታት ለየድሊ ናይ ፍቕሪ ንክክኣት ኣካይድና ሕሰብዎ ኣብና ውልድኻ መዓልቲ ክርስትንኡ ኣብ ልዕሊኡ ኮላይ ምስ በዓልቲ ገዛእኻ መሓዛኣ ከምዚ ዓይነት ነገር ተፈፀመ ንገዛ ኣፏንየያ ኣብ ኣፍ ደገ ገዛ ምስ በፃሕና ያው ሓቆይፈት ሰዓምኽዋ ንኾነ ብድሕሪኡ ለ ንኾነ ቀፃልነት ነገር ከም ክህልወና ከም ዝኽእል ብለመላኽት መልክዑ ተፈላለና ብጣዕሚ ደለኽዋ እሳም ከምኡ ድሌታ ይርድአኒ ነይሩ እታ በዓልቲ ገዛይ ንኾነ ቅጨምፀትለይ ናብ ኣነ ለይ መምላስለ ውሽጠይ ብጣዕሚ ደለየ ግን ቆልዑ ኒአውኒ እንደገና ለለ ብዝሓዚ ጀሚረዮ ዝነበርኩ መንገዲ ለይኾን እዩ ብቻ እንደምንም ኢለ ተመለስኩ ተመሊሰ ኣብ ገዛ ኣምባጓሩ ፈጠርኩ ምንም ኣምባጓሩ ለፍጥር ነገር ኣይነበረ
بعلت جزاي حزلة منم تردع نجر يلي هم قدما تتاوجمنا حدا جدو بيتا خايدو استوعل بتشاتبن إلاتني ولد حيزة حارست أفتش عمالتي ودنا ناتو النبرة مقطعي ناتو بزه سبي قديو لا بخي حدرة أنا نجر سلال دلخو حيس خيو دق خوتي لا بالقرى بشخوة نخلتي أنا ولديو ناوي حيزة يكوز إلا تعانا جغتني بعال خفلاتي عيفلت الخي والخوة بزخونتات خلتي أنا تنبرة قرحنتي نباس غيرنايو فرق إليتي تلعيلة سلكي دويلة خفت يوم ساخيك حدر والخوة نبعلت جزاي محزة بدستا تقبلاتني مساعد محاضركم نفلا ما أوان قبل اللي بعلت جزاي جبن فتسمخو نفلا ما أوان جيرو يولي فلت نجار بعلت جزاي نحليت قبل عليا خاليت سبيت درو كله اتل جرم تنقل جمر عبزي زي نيرو محازة قلال سبيتي خونتي نيرا لكا أنا مستنبرن مقطع مستنبرن دليت ريكارد جيراتنيا كاو بوزح يزنحتي بحد حديرنا دحرلتو سنة معلتات كمت أن بالعلي قرشي كتحتني جمرت قرش حامني أفلا ما يستوعب كله سأقمني أو عيويلة بمحساب أنا محايلة قرشي سلان نبرني أنكي لما حاو جموركو كأوجن لكاسا بربز ليا قرشها بني مسابزحت وا تايدي حسابي كبل عن جاجا والخوا حسابي ما قرش كبا خمد لأين بيتاي ماني إني ولتني عيهبي إلى نقشتي حوس قدام مصورة كلها أتاوغال أتريكر لقوروت نقرات رأيتني بتعمي تنادجو بتعمي بشغني كخلو بالعلي هم تدفرخو تسمعني ماني خص خوالي همسك تقابري إلى تعانا جاقوا الصندقنا للو حيل كل رئة كبايت دولي النبرت قرش بتشاب مخانو بزام خنيات زي عجيرا نبع أيهبي مسوال خوا نبعلت جزاي حيزات تقيدا زي فيديو رأيتا نبعلت جزاي لك عيتفلت إلى والخوان نبرخو تطرطر بمنبارا بزامن قد زيعا عين خكيري كابلتني تلمونخو بقشي ببيت سبي ان باللي قصادين خرابلتني بدحريو أنا هيوتا أيسعن وني اتنقدي خسيرة اتخونتاتي حاميقو اتهيوتي تبلاشوه عقل صبت እንደገና ናብ አዲስ አበባ ኸድሁ ኣብ አዲስ አበባ ልገደደ ኩነታት ኸበደኒ ብሱር ለሓመምኹ ጽቡቕ ነገር ለምስማዓበኒ ካብ ደቀይ ተፈላለየ ካብ በዓልቲ ገዛይለ ባዕለይ ብፈጠርኽዎ ኩነታት ተፈላለየ ኣብ አዲስ አበባ መንባር ዋላ እኳ ተቐጸልኹ ግን ህይወት ክጠመኒ ይኽኣለይ ባዕለይ ብለቐረኽዎ በትሪ ባዕለይ ይግረፍ ኣለኹ እስካብ ኸዚ እንኳዓሰይ እየ ልብል ባዕለይ ሳምሪ ናይ ክምድላው ይከታተሎ እየ برجز نبعلت جزاي ندقي نبيت سبي يدوليه يكرتام بزحوان حاتي يوميه جن أخل يا خواني نبعلت جزاي خيدك كريا أي خلي عقمية باللي بتشاجن كلول دلخوه نستوعل كل نجار حالة فايو لي حلف إجزاوير بتشايو عبزين نجورة كل نجارات أملاكنا يرئنا حمللو كنستوعلي كبقنا عقولنا للو بيت سبنا دقنا ولدنا ما أنت أمكن نبلقى نجارات بعمقوت بممرمار كنجورم يكبقنا أبلية رأيتهم هم تلتلمده أو كمان تصحف لي كان ببيه يغني لي تملكاتي خية كوعدي ساببا